هنسة معبالا أمراو كتمايو كما أمراو كتمايو أمراو كتمايو بني أمراو كتمايو الزمة دبزي أبها قراول معتن هنسة زتكوري وطرو بالساعة زي قرب سومناوي مدبي هنسة معبالا أمراو كتمايو كما أمراو كتمايو أمراو كتمايو بني أمراو كتمايو كما يكنيكم زي خبركم سمعتنا كبا كوليجات كاب كلتك سب حمشت عمت زمهارهم تمهارو أمريقنا اللوام تمهارون ولدن ممهران دما أبدس دسيم كان يوم برقص كا برس أمخا محفاس وي مركب زي حقو سايكونان كلهم دين كوليجات دما منغستي ارترا بموكال زقلس وزنبرو أبعلت ممرقتا زترخبو توكلتي مرقات تمهارو زسمعو وزنبرو حد زقانو كال نهاجرنان هزبنان نتبناس أزمهرنا منغستن كنقلقل قال ناتو زبديو كنكاتل خمس قننا 349 تمهارو بديجرين دبلومان زمرغت كولج حرش حمل مالو كمتي أما مرغتا تمهارا دين كولج حرشا بروفيسور ولد أملخ آرآز قلصو كابتا كولج تمرغ مزوص تمهارو أبزهاجر سفينون نصنحي ياتاو حرشا نابزمناون نقداون حرشا بمسققار مهرتي نمسسان أبزكاير تعري لعل عمامات تيسبيا مالو أزي أبزوان أزي بعروق الزبانون ركونا خدني أبرستي منقسز قبرو ناس أنابيوت توسخي سنك النقوصري زمهارهم حرستاي كاب كولج حرش حامل مار تمريقهم زوصو منسيات تثبيتو لعل مقانو زطرات رايكونان أزوم كاب كولج مهندسنان تكنولوجين ماي نفحي كاب كولج نقدن محبراو سنفلتثن عبد قيح بالسفل اللي مويا مالت بالسنفلتث مهندسنا كمبيوتر بميكانيكاوي مهندسنا بسيفيلاوي مهندسنا بمهندسنا سنة قمم بمهندسنا سنة بحري بمهندسنا عدنان ممسرح معدناتن بإلكتريكاون إلكترونيكاون كمون بسنة قطبة بمحذروانين بتحزة حساب بقانق انجليز بجيوغراف تاريخ حقي سنة محبر السبن سنة انتن وزته تمرقا وسكم زلو تمهارو منقسي ارترا ممعبال عغم السب امنا كورنعنا كله معبالا بسقنا المخانو امينو قزيف وفر بمقبار زمهارو ميام علامان ايزي قزيف وفري حدن تلقاقينو كمستقلسي نسخة عغم تهنس انت حقر معبيلو من السياتا رهوان بلسقنا مقبار مخانو كاب زيقاتاتا زتصوري زتفال كالت كتريو يقبا بحافشا عينة سب غير اللو عينة سب غير دما بتمهرتن سلطنانيو كله طلبات زهاجر زمالاكا كافتي استمهاري هزبايو تمهرتي زيقنتاو مسل ممخانو منقستي مس كله زلو قطباو صعنت نتمهرتي ناسا مقبارو كابزي اقدي مستقلسي سرت امنت نقلايو شحوكا ارترا بوزوح الصقاتات انتلوا اتصقاتات نبينو وصيتاو كخون ايكلنيو نعم ناب نغرا وهاب تزغير بتمهرتن مويان استهانسه زيغايو اورا دما منسي ام معبالن سلطان حنت هاجر اتقندن وسانن امام مهناص عام سبيو اقدم ابيلو كابزن استطقسا كولجات باستفلل مويان تمهرتن سلطينم تمهارون زمرقا ابيات تمرتي لومي ببستمهرو مويا اب هنصه زهاجر بلعل تساتفو ينطفلو حجي أبز عمت زي كاب كلهم كولجات استمرقوا تمهارو دما ناتهم أثر تختيلهم أب زتمدوا عودي كابهم زحتة تزبلة أبرك تخقبرو إذا هاجر اتحتو
እዋናዊ ሕተዩ ዝኣተውዎ መብጽዓ ካብዛ እዋን እዚኣ ጀሚሮም ግብራውነት ከልብስዎ ይግባእ እዚ እዩ ህዝብን መንግስትን ካብዞም ምሩቃት መንእሰያትና ዝጽበይዎ ኣብዘን ዝሓለፈ ዓመታት ኣብዛ ሃገር ማሕበራዊ ፍትሒ ክሰፍን ሓያሎ ንህዝቢ መሰረታዊ ማሕበራዊ ኣገልግሎታት ዝህባ ትካላት ተመስሪተን ኣለዋ ሎሚ መደበራትን ማእከላትን ጥዕና ዘይብሉ ከባቢ የለን ሎሚ ካብ መባእታ ክሳብ ካልኣይ ደረጃ ኣብያተ ትምህርቲ ክሳብቲ ርሑቕ ገጠራት ከም ዝኽፈታ ተገይሩሎ ሎሚ 70% ካብ ህዝቢ ገጠር ጽሩይ ማይ ክሰቲ በቂዑሎ ሎሚ ህዝቢ ገጠር እንተወሓደ ብመግቢ ርእሱ ክኽእል ብፍላይ ድማ ካብ ክረምታዊ ዝናብ ተገላጊሉ መስናዊ ሕርሻ ክጥቀም በብደረጃኡ ይጽዓር ኣሎ መንግስቲ ሰፋሕቲ ሕርሻታት ኣዋዲዱ ንሓረስቶት የሳትፍን ሕርሻዊ ትምህርትን የቕስምን ኣሎ እምበኣር ዝኸበርኩም ስምዓትና ሕጂ ኣብዚ ዝመጽእ ሓደ ሕቶ ኣሎ ንሱ ድማ ግደ ወይ ተራ ናይዞም በብእዋኑ ካብ ኮሌጃትና ተመሪቖም ዝወፁ ዘለዉ ተምሃሮ እንታይ እዩ ዝብል እዩ መልሱ ድማ ሓደን ፍሉጥን እዩ ነቲ ከይተምሃረ ዘምሃረካ ህዝቢ ክሳብቲ ርሑቕ ገጠራት ከይድካ ምምሃርን ምስኡ ምክፋልን እዩ መንግስቲ ነዞም ኩለን ኣብ መላእ ሃገር ዝርከባ ኣብያተ ትምህርቲ ክሃንጽን ከለኮ እዚ ራእይ እዚ ስለ ዝነበረ እዩ ክሳብቲ ርሑቕ ገጠር ተሃኒፀን ዘለዋ ማእከላትን መደበራትን ጥዕና ከይዶም ንህዝቦም ኣገልግሎት ዝህቡ እዞም ትማሊ ካብ ኣብያተ ትምህርቲ ተሓጋገዝቲ ነርስ መንደፈራ ባርንቱን ጊንዳዕን ዝተመረቑ እዮም ሚኒስትሪ ጥዕና ነቲ ዓለም ዝመስከረሉ ኣብ ጥዕናዊ መዳይ ዝተጎናጸፉ ዓወት ኣቐድም ኣቢሉ ካብ ኮሌጃትን ኣብያተ ትምህርቲ ተሓጋገዝቲ ነርሳትን ተመሪቖም ዝወፁ ሰብ ሞያ ብዝገበርዎ ዘይነዓቐ በርክቶ እዩ ሎሚ ኣብ ዝተፈላለየ ከባቢ ኣብ ስፋሕቲ ሕርሻታት ኣብ ማሽነሪታት ኣብ ምርምርን መጽናዕትን ተኣምር ዝሰርሑ ዘለዉ እቶም ትማሊ ካብ ዝተፈላለያ ኮሌጃት ካብ ሃማሞስ በበይነ ሞያ ዓጢቖም ዝወፁ መንእሰያት እዮም እቲ መስርሕ ውረስ ተወራረስ ስለ ዝኾነ ሕጂ እውን ካብዞም ሓደሽቲ ምሩቓት ተምሃሮ ልዑል ትጽቢት ይንበር ኣሎ ዝኸበርኩም ስምዓትና ኩልና ከም ንፈልጦ ታሪክ ህዝቢ ኤርትራ ትማሊ ይኹን ሎሚ ኣብ ገዛእ ዓቕምኻ ተኣማሚንካ ብጻዕርኻን መሃዝነትካን ናይ ምዕዋት ርእሰ ምርኮሳ እዩ ኣብዚ ክሳብ ሕጂ ክካየዱ ዝጸንሑ መደባት ሃገራዊ ልምዓት ገዚፍ ባጀት ተሰሊዕሎም ክሰላሰሉ ዝጸንሑ ስራሓት ቀንዲ ተሳተፊ እዚ ክሳብ ሕጂ ክንዛረበሉ ዝጸንሕና መንእሰይ ካብኡ ናብኡ ድማ ዝተፈላለየ ሞያ ቀሲሙ ዝተዋፈረ ዜጋ እዩ እዛ ሃገር ዘድልያ ኣብ ኩለን ናይ ልምዓት ዞባታት ውዕዩን ዝሕሉን ከይበለ ዓራትን ፍርናሽን ከይናፍቐ ኣብ ኣሰር ጀጋኑ ልምዓት ተሰሊፉ ኣበርክቶ ክገብር ትጽቢት ዝሃገር እዩ ናይዞም ብዝተፈላለየ ሞያ ተመሪቖም ዝወፁ ዘለዉ ተምሃሮ ድማ ኣብዚ ዝካየድ ዘሎ መኸተ ኣብዚ ሃገር ንምህናፅ ዝዋደድ ዘሎ ህንፀታዊ መደባት ብምስታፍ ነቲ ኣብዚ ናይ ለንቅነ መመረቕቶኦም ብወከልቶም ኣቢሎም ዘስምዕዎ ቃል መብጽዓ ብግብሪ ምትርጓም እዩ እዚ ኣብ ኩሉ ግንባራት ልምዓትን መኸተን ተዋፊሩ ዘሎ መንእሰይ እዚ ኩሉ ንዝመፀ ጸገማት በዲሁ ኣብ ልምዓታዊ መደባት ተዋፊሩ ዘሎ መንእሰይ ናይ ሎምን ጽባሕን መምህር እዩ እዞም ኣብ ርሑቕ ገጠራት ተዋፊሮም ዘለዉ መንእሰያት ኣስሪፆሞ ዘለዉ ባህሊ ስራሕ ዝፍጽምዎ ዘለዉ ቅያ ኣብ ልምዓት ኣብ ዕብየት ቁጠባ ልዕሉ ኩሉ ድማ ኣብ ውሕስነት ሃገር ዘለዎም ሱታፍን ኣበርክቶን ነዞም ናይ ሎሚ ተመረቕቲ ናይ ጽባሕ ኣበርከቲ ኣብነት እዩ ወኪላት ተመረቕትን ሓደ ሓደ ኣብቲ ማንዛዊ መመረቕታት ዝተረኽቡ ኣባላትን ብስም ኩሎም ተመረቕቲ መብጽዓ ኣትዮም ኣለዉ ገለ ካብቲ ዘስምዕዎ መብጽዓታት ክንጠቅስ ንህዝብን መንግስትን ብተወፋይነት ከነገልግል ኢና ምሁር መንእሰይ
ንኸባቢኡን ዓለምን ክቕይር ብቕዓት ስለ ዘለዎ ንሕና ተመረቕቲ ድማ ኣበርክቶና ንምዕዛዝ ድልዋት ኢና ዕለተ መመረቕታና ክንየተሉ ዘይኮነስ ነዊሕን በዳህን ጉዕዞ ኣብ ቅድሜና ከም ዘሎ ፈሊጥና ንህንጸት ኤርትራ ብዘይ ተጉላባነት ክንሰርሕ ኢና ኣድማዕ ስራሕ ክንሰርሕ ሓላፍነት ንስከም ኣሎና ናጻ ናይ ትምህርቲ ዕድል ንዝሃበና ህዝብን መንግስትን ከነገልግል ቃል ንኣቱ ወዘተ ወዘተ ዝብል ነይሩ ቃል መብጽዓ ግብራውነት ክለብስ ድማ ናይ ኩሎም ተመረቕቲ ሓላፍነት እዩ ገረ መስቀል ገረዝ ገይሬ ሰላም